إذا تريد كوفلو مرسون أنشا كمان دستنا جورنتا بنا طائفة مرتا کس بھی جنگ نگوش جنگ بے طائفہ بنیا بانگ بے کار گزرنا مسر دیا مال افتیا درک فنکر کی بریزا بالا رشان چپریا تفت گن چوکے منا گورہن کا شیا گوریا دیسا کوفلو ڈٹک سگن بست گن جابا چوریا کوفلو گیرا رگنی توپ کا جن ظاہریا رونگن ٹاکاں جنگا تین منا بہادریا مسئلہ ہوئی درکاں روک کا جنگا بڑیا دو چڑی حق الدا سمدار کا نیل افتیا کوفلو مستی مکشوں یاد کھمبل زندگیا دیکھ رہے توپا بت کے گون جنگ ڈکے یہ گھڑیا ہر تن کلنے چڑیاں توپا مانے کوفلیا توپا مانے نی سگارا کوفلو ڈھیر زخمیا کوفلو خوار ایک واو نے قوم ٹھالا برادریا کوفلو ہونا بگا کا کفت گاو پٹھنیا درخی پھدیش لوگا توپ کا دستک سیا وستی منختو میرات وارو نی مڑانی برابریا کوفلو دستک روکاں داکھاں پھدی شکریا توپ کاں پھدی جنگو جنگ ڈکے زارنیا مورچا بورن تو انتی کل چڑی کفتوں زمیا دیر گفتے کوفلو رت کشتا روشتیا پھدی دائیں کھمڑو کو اصلا مکے بڑیا دہ چڑی نقصان بھی سگو کوفلو درمنیا ہار تھی جنگ کوفلو خاص مستیا وسیا مپول ساشے کوفلو آشا چسرا ناراض کیا کوفلو دسی بیانا حال دس متے بگیا امڑا جوڑن تا خدا میں کھرگا کھورے کوپریا مت پگا بت کے لو کوشیرا بنیا نہ منگورا پردہ حویلی زال چکوں پدھریا من چک وٹیا نہیں لو روش چکا سے پدیا وستان تو جوڑے نے خدا میں شاہی جھکا لڑیا چڑی کھند سوراگن کھنے گوشی ڈرد گندو گورمیا کوفلو تی قوم ٹھالا نے میں خدا ما دیڑیا ایمڑ پردہ ہے کھنوکیں گند سی میرچا کریا نہ تو جری بدلے نے کو پر گفتا کٹڑیا گستو نام میں بل کوفلو بھی مڑانے براوریا خام خانے گلک فانے منا سستیا وسیا سست نے بعد تمنا نہ سکھنا لتڑیا توپ کا جنگان ترسانے کھنا بےگرتیا مسگر قربان کھنا نے لوگ لجے خاطریا آخر میں جنگ بھی سازیری لاشاں دادھیا ایمڑا سکے ہوا مش نہ کھما وسیا نیچڑی لونگا کھنے گن پھیری پجی بلبلیا بلبل پہ گار چینے کھت جنگا پاگلیا شی کل چڑی ماسات بنتوں پالگن تریزت کیا چترا جونی ہدیانیا چھر تھا اگا منیا تھی برے جنجش تیغاں چڑیا نکڑیا پھول پڑا کھنان شاید تھا سرے بھار کوپریا بول سا کلن چڑیاں کوفلو غلطیا مات جوڑن تھا خدا میں کھور جدی میفتیا بے گناہی گا مرسا مار کشتی بیسریا ایمڑے جنگا مسیگوں ایمڑے حصہ ہوڑ کو ہوں لے میں پھگا ونڈتیا دست بردارن درشکان لے دونی چڑھے کتریا ایمڑے جنگا مسیگاں کشتا مار پھدریا نی بانگوے ہلکار شانی چکنا نی گجریا مترا میرات کورا نئے کھیتی تھری سنگتیا جنگ دستانا ہمیشہ شاہرہ جیسا جلیا